ڏياري جي ڏينهن تي وفا جاني موسي پوٽو جو هڪڙو درد. ها ڏياري اچي وئي، تون الائي ڪڏهن ايندين. ها پرين تو پڄاڻان الائي ڪيتريون ڏياريون مٽي ويون آهن، پر اسان کي تو جيان ڪنهن به دل سان ڏياري جي دعوت ناهي ڏني. تو پڄاڻان اسان تي ڪنهن حجت ڪري هولي جو رنگ به ناهي هاريو. تو پڄاڻان اسان ڪا به عيد ناهي ڪئي، ڇو ته اسان جون عيدون تنهنجي اکين ۾ ئي رکيل هيون. اسان جون ديدون تنهنجي نماڻن نيڻن ۾ دفن ٿيل هيون. تو پڄاڻان ڏياريون اچن ٿيون پر توکان سواء اسان جي دل جي آس اڻپوري آهي. توکان سواء اسان جا سڀ خواب خزان جي شڪل سڪل پنن وانگر ڇڻي ختم ٿي ويا آهن. تو پڄاڻان اسان جي اکين ۾ لڙڪن جون لارون ئي رهجي ويون آهن. تو پڄاڻان اسان جي نيڻن کان ننڊ ڪوهين ڏور هلي وئي آهي. الائي ڇو جڏهن سچا پچا پيار حياتي ۾ ماڻهو حاصل ڪري ناهي سگهندو تڏهن انهي درد جي لهر ماڻهو جا سڀ سپنا لوڙهي ويندي آهي. تو پڄاڻان اسان اڪيلائي کي ڀاڪرن ۾ زندگي جو زهريلو سورن وارو سفر ڪيو آهي. تو پڄاڻان اسان جي دل جي دنيا مان سڀئي بهارون موڪلائي ويون آهن. تو پڄاڻان اسان جي پيار جا پکي الائي ڪيڏانهن اڏري ويا آهن. تو جيئن ڇڏيو. تو جيئن ڇڏيو آهي، تڏهن کان وٺي اسان کي غمن گهيريو آهي. تو پڄاڻان اسان ڪنهن سان ويهي دل جو درد هلڪو ناهي ڪيو. تون جيئن ڇڏي ويو آهين، ان ڏينهن کان وٺي اسان جي چپن جي ڪپن تان مرڪن جا مور پکي موڪلائي ويا آهن. الائي ڇو جڏهن پيار جا پرديسي پکي دل جي ٿر مان اوچتو اڏامي ويندا آهن، تڏهن ماڻهو جي خيالن جي ٻيڙي ٻڏي ويندي آهي. من جو مندر ويران ٿي ويندو آهي. تو پڄاڻان اسان جو روح لاڙ به اڄ اڄ به اداس به آهي. تو پڄاڻان اسان جي من جون مزارون ڊهي ويون آهن. تو پڄاڻان اسان جي دل جي ڌڙڪن ڌيمي ٿي چڪي آهي. تو پڄاڻان اسان صدمن سان سنگت رکي ڇڏي آهي. تو پڄاڻان اسان جي دردن سان دل لڳي وئي آهي. تو پڄاڻان اسان جو روح ميلي ۾ وڃائجي ويل ٻار جي رڙ ٿي ويو آهي. تون جڏهن کان وڇڙيو آهين، تڏهن کان وٺي اسان جي اکين ۾ لڙڪن جون لارون رهجي ويون آهن. تو پڄاڻان الائي ڪيتريون ڏياريون آيون آهن، پر اسان ڪٿي به ڏياري جو ڏيئو ناهي ٻاريو. تو پڄاڻان اسان جون هڙئي حسرتون مٽي ۾ ملي ويون آهن. تو پڄاڻان اسان جي دل جي ديوار تي اڄ به تنهنجي ساروڻين جا سريلا پکي اچي ويهندا آهن. تو پڄاڻان اسان غمن جا گوندر دل ڳوٺ منجهان گذاريا آهن. تو پڄاڻان اسان ڪٿي به کلي ڍؤ ناهي ڪيو. تو پڄاڻان اسان ڪنهن جي ڪلهي تي ڪنڌ رکي ڪي ڪوسا لڙڪ ناهن لاڙيا. تون جڏهن کان حياتي مان هليو ويو آهين، ان ڏينهن کان وٺي اسان اڄ به اڪيلا اداس آهيون. تو پڄاڻان اسان جي خيالن جا کڙٻيتا اڄان جاڳيا ئي ناهن. تو پڄاڻان سڀ موضوع مايوس لڳن ٿا. تو پڄاڻان اسان جي اکين ۾ صرف اداسي بچي آهي. تو پڄاڻان ٺهيا آهيون، ڊهيا آهيون، تو وانگر اسان کي سڏ ڪري ڪنهن به ناهي سرچايو. تو پڄاڻان اسان جون اميدون الوپ ٿي ويون آهن. تو پڄاڻان اسان جي دل جو شهر صفا سوڙهو ٿي چڪو آهي. توکان سواء اسان جي ڪٿي دل به نٿي لڳي. تو پڄاڻان اسان جي اکين ۾ ڳوڙهن سنجون رڳو ڳالهيون ئي رهجي ويون آهن، جيڪي اسان ڪنهن ڪنهن سان به ناهن ڪيون. تو پڄاڻان اسان ڪٿي ڏياري جو ڏيئو ناهي جلايو. اسان جي ڏياري تنهنجي اکين ۾ هئي. اسان جي ديد تنهنجي ديدار ڪرڻ سان ٿي ويندي هئي. اسان جون عيدون تنهنجي اکين ۾ سپنن جيان سجايل هيون. تون اسان جي روح سان سلهاڙيل هئين، تون اسان جي روح ۾ رچي ويو آهين. توکي وسارڻ سان اسان جي اسان جي وس جي ڳالهه ناهي. توکي وسارڻ اسان جي وس جي ڳالهه ناهي رهي. تو پڄاڻا اسان جا سڀ خيال خاڪ ۾ ملي ويا آهن. سڀئي سپنا چڪنا چور ٿي ويا آهن. تو پڄاڻا اسان جي اندر ۾ جاڳ ويراڳ جو رڻ لڳو پيو آهي. تو پڄاڻا هر شام سورن ۾ گذري آهي. تو پڄاڻا سرد راتين اسان جو روح روڙيو آهي. تو پڄاڻا اسان جي اکين ۾ لڙڪن جي بارش ئي وڃي بچي آهي. تو پڄاڻا جڏهن به ڪٿي ڪن جوڙن کي عيد ڪندي اکين سان ڏسون ٿا، تڏهن پنهنجو پاڻ کي ويڳاڻا وکريل لڳون ٿا. اسان جون عيدون تنهنجي اداس اکين جي اشارن ۾ سجايل هيون. اسان جون ڏياريون توسان هيون. جڏهن کان تون وڇڙي ويو آهين، تڏهن کان وٺي جيڪا به عيد اچي ٿي، تو بن اها عذاب جيان لڳي ٿي. هاڻي ڏياري اچڻ واري آهي. سڀ ماڻهو پنهنجن پيارن سان گڏ ڏياري جا ڏيئا ٻاريندا، پر اسين اڄ به اداس نماڻا نيڻ کڻي تنهنجو انتظار ڪندي ڏياري واري ڏينهن توکي ساري لڙڪ هاري ملهائينداسين. تو پڄاڻان اسان جون سڀئي عيدون اداس ٿي ويون آهن. تو پڄاڻان اسين اڪيلا رهجي ويا آهيون. تو پڄاڻان ڏياريون اسان جون ڏيل ڏنگي وڃن ٿيون. بس اڳي جيان هاڻي وري ڏياري اچڻ واري آهي، پر تون الائي ڪڏهن ايندين؟ پر تون الائي.